السلام علیکم مارکا، اے کیڑھی ڈسٹری ہے؟ اے سامݨے تہاکوں 23 نمبر ڈسٹری ہے۔ اے سامݨے بالکل اے جیڑھے مکان ݙسدے پئن، اے 513 گیٹ دن۔ تے اے ݙو ڈسٹریاں ہن اتھائیں تھیاں پئن۔ ہک ویندی پئی ہے اے لمے تے، اے سامݨے ویندی ہے بلوچ وستی کول سدھا۔ اے جھنگیاں دے رقبے توں ویسی، سدھا لمے تے ویسی۔ تے ٻئی جیڑھی ہے، اے ݙوجھی نال، اے تہاکوں اے سامݨے نظر آندا پئے نا، اے جھنگیاں والے رستے کول ویسی سدھا۔ تے اے لمے تے ویندی پئی ہے، تے اے ہے سامݨے ݙوہیں گیٹ لڳے کھڑے نے، اے جدا تھیندے پئن، اے ویندی پئی ہے شاہ جمال دو۔ تاں انشاءاللہ شاہ جمال تک اڄ تہاکوں وزٹ کریندے ہیں، کتنے چشمہ رائٹ بینک کنال دی صفائی ہے، کتنا پاݨی ہے اتھاں، کتنا کونی، تاں اے سارا تہاکوں اے سارا نظارہ ݙکھیندے ہیں۔ چشمہ رائٹ بینک کنال کتنے کلومیٹراں تک پاݨی ہے، کتنے تک کونی، تاں اے سارا تہاکوں 23 نمبر ڈسٹری دا وزٹ کرویندے پئے انشاءاللہ۔ تاں اے 23 نمبر ڈسٹری نے، اے جیڑھی گیٹ دے اڳوں مین ہے، گیٹ دے اڳوں مین ڈسٹری، 23 نمبر ڈسٹری دی تاں پہلے مثال ݙتی ویندی رہندی ہے جو ایندا پاݨی دریا تک پہنچدے۔ تاں اے ݙیکھو صاحب، چشمہ رائٹ بینک کنال دی نہر دے نالے دے حساب ݙیکھو تے کتنا وݙی پروجیکٹ تے وݙا حساب کتاب تے گٹواں نال زمیندار ٻدھی پئن تے ایریگیشن پتہ نہیں کتھاں ہے تے کتھاں کوئی نہیں۔ تاں اے نظارہ تہاکوں نظر آندا پئے۔ اے سارا نظارہ، اے زمیناں کل ایندے وجہ کول اے زمینداراں دیاں کوندر تھی ڳئن، سیلاب تھی ڳئن تے اے پہلے ہݨ تاں پاݨی کونی ہئی، اوندی وجہ کول وت کجھ رقبے وسوں تھی ڳئن۔ تاں اے ترٹی پئی ہے، کتنا عرصہ تھی ڳئے، نال نال والے رقبے ٻہوں سارے سنڄ تھی ڳئن۔ زمیندار غریب ہن، چپ کر ویندن، کوئی پرواہ نہیں کریندے۔ نظر آندا پئے نے کوندر تے سر ان تے کوئی صفائی رقبہ ہے۔ تے نزدیک ہے، صرف گٹواں دی وجہ کول تقریباً 20، 22 کنالاں لوکاں دیاں ضائع تھیاں پئن۔ تاں اے زیادہ ݙکھاوݨ دا ساک ویڈیو بݨاؤں لمبی تھی ویندی ہے۔ تاں اے ݙیکھو ایں جا تے اے ٹھوکر توں ڈھاندا پئے، 2 کول 2.5، 3 فٹ پاݨی ہے۔ تے اے نظارہ تہاکوں ݙکھیندے ہیں، ایں ٹائم 1.5 کلومیٹر اے تہاکوں نظر آندا پئے، نمبر لکھیا کھڑے، اے جیڑھے ڄاݨدے ہن واپڈا والے تے ایکسن ایس ڈی او، تے انہاں کوں پتہ ہے کیڑھی جا انہاں دے نشان لڳے پئن۔ اے تہاکوں نظر آندا پئے تاں اے ہے کہیں جا تے صفائی تھئی پئی ہے، کہیں جا تے صفائی کونی، جنگل بیابان ہن۔ تاں چشمہ رائٹ بینک کنال دے ݙیکھو صاحب، اے سامݨے ڳئے 513 کول سامݨے جیڑھے شاہ جمال دو ویندی پئی ہے تے اتنے وݙے جنگل ہن۔ تاں میں اوں ݙیہاڑ ہک وزٹ تہاکوں انشاءاللہ کرویساں ایں چشمہ رائٹ بینک کنال دا، جتھوں چشمے کول شروع تھیندی پئی ڈیرے کول، ان تے سپرے کریندن۔ اتھاں سپرے کریندن، چشمہ رائٹ بینک کنال دے نالیاں دے نال سپرے کریندن۔ اتھاں ہک ڄالا پیا ہے، اوکوں ہی صاف کریندن۔ تاں اتھاں تہاݙے سامݨے نظارہ آندا پئے، ہر پاسوں نالے ترٹے پئے نے، کجا ہے، گند ہے۔ تاں اتھاں پتہ نہیں، ایں ݙیکھ تہاݙے سامݨے نظر آندا پئے، اینوں کل کوندراں ہن، رقبے خراب تھیندے پئن، سیم تھیندی پئی ہے۔ اے سارے نالے آلیاں دی وجہ کول۔ اے ݙیکھ تہاݙے سامݨے ہک پاسا صاف کیتے نے، ہک پاسا نہیں نے کیتا۔ پتہ نہیں کیا وجہ ہے یار، ساکوں سمجھ نہیں آندی۔ ہݨ ݙیکھ کتھاں 2 کول 3 کلومیٹر آ پہنچے تے اتھاں 1.5 کول 2 فٹ پاݨی آ ڳئے۔ تے تہاݙے سامݨے نظارہ آندا پئے، اے ہݨ پاݨی آ ڳئے۔ تاں حالے تاں شاہ جمال ٻہوں سارا پرے کھڑے۔ تاں اے شاہ جمال تک نہیں پہنچا، جھنگی والے روڈ تک نہیں پہنچا، تے سارا تہاکوں نظارہ ݙیسن۔ ہک پاسا صاف تھیا پئے، ہک پاسا کونی، ݙیکھ جنگل بیابان ہے۔ اے میرے دوستو، شاہ جمال روڈ تے آ پہنچے ہیں۔ روڈ دے اتے تے سارا تہاکوں روڈ دا نظارہ ݙکھیندے ہیں، کتھاں کتھاں ویندے تے کیڑھی جائے۔ اے صاحب جھنگی توں ویندا پئے تے اے سامݨے نظر آندا پئے نے ایں پاسوں۔ اے ویندا پئے شاہ جمال دو تے رمک دے نزدیک تے انوں ݙیکھاں زمیندار آندا پئے گݙیں ریڑھی تے۔ اوکول پچھدے ہیں وے پاݨی کے تک پہنچا ودے اور کتنا ہے تے کتنا کونی۔ ݙیکھاں ایکوں ملدے ہیں ݙیکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ملک صاحب؟ کھڑا گݙی کوں، کھڑا گݙی، خیر ہے؟ گݙی رکدی نہیں۔ رکا نہ رکا، پاݨی ہے تہاݙے نالے اچ؟ ایہو کجھ۔ ایہو کجھ ہے؟ جی ہاں۔ شاہ اجمل تک پہنچا کھڑے؟ جی ہاں۔ شہر تک؟ ہاں۔ ہݨ تے آبادی تھیندی پئی ہے، کونی تھیندی پئی؟ آبادی تھیندی پئی، کیوں؟ ویڈیو خیر ہے، جیل بݨیندا پئے۔ بھائی، جیں ویلے گرمی تے اسے لوکاں دے بھئی پاݨی آندے نہیں آندا، لوکاں دے پاݨی واسطے آئے ودے ہیں۔ لوکاں دے پاݨی ایویں ملک تے ݙو ݙیہاڑا ہوندے تے ہفتہ نہیں ہوندا۔ اچھا، ہفتہ ہوندے، ݙو ݙیہاڑا نہیں ہوندا۔ ہاں۔ کیڑھی وجہ کول پاݨی نہیں ہوندا تہاݙو؟ پتہ نہیں، انہاں کوں پتہ، پچھوں بند کیتی پن، جیڑھی وجہ ہی پتہ نہیں۔ اچھا، پاݨی تہاݙو ہݨ پیوݨ دا آندے؟ ہاں، کجھ تھوڑا ٻہوں آندا ہے، میں کݙاہیں کݙاہیں بند تے کݙاہیں ہوندے۔ کاشت واہی پائے وے؟ ایہ کاشت تھیندی پئی زمین۔ پاݨی کوئی نہیں؟ جی ہاں۔ اچھا، پاݨی دی وجہ کول کاشت نہیں وے کریندے؟ جی ہاں، نہیں تھیندی پئی، ہݨ چاول شروع تھیسن اڳوں تے۔ پاݨی چاولاں دا تھیسنے؟ چاولاں دا مشکل ہے، کتھاں تھینے، کہیں ویلے بند ہوندے تے کہیں ویلے نہیں ہوندا۔ وت ہݨ کیشے وہیسو؟ چاول وہیسوں، ٻیا کیشے وہیسوں؟ تے پاݨی جو نہ ہوسی، وت کیویں وہیسو؟ بس زمیندار آپے روسن، ٻیا چا کریسن۔ رووݨ نال پاݨی پورا تھی ویسی؟ آپے گیٹ تے ویسن نہیں۔ تے پنیری واہی پائے وے؟ پنیری آ زمیندار واہی پائے۔ توں؟ نہیں، میری تاں ہے کجھ، میں تاں ایہو ڄٹ ہیں؟ ڄٹ، میں تاں مزدوری والا۔ مزدوری والے ہیں؟ ہاں۔ کیویں جݙݨ دی نہر بند تھئی ہے، تیری مزدوری تے کوئی اثر پائے؟ مزدوری تے ہݨ انشاءاللہ مزدوری ہݨ چنڳی ہے، پہلے مزدوری کونی ہے، جیڑھے نہر بند ہے۔ نہر بند ہے، مزدوری کونی ہے؟ ہاں، ہݨ انشاءاللہ مزدوری چنڳی ہے۔ ہاں۔ تے سارا نظام وی صحیح ہے۔ کݨک تھئی ہاوی؟ کݨک انشاءاللہ گزارا تھی ڳئے تے ہݨ انشاءاللہ ایجھائی ٻہوں بھلا اثر تے کݨک ہی ڈھہہ ڳئی ہݨ۔ اچھا۔ ہاں۔ کݨک ڈھہہ ڳئی ہے؟ جی ہاں۔ کݨک ڈھاوݨ تے توں خوش ہیں؟ جی ہاں، خوش ہیں، کیوں غریب کوئی گھنسی۔ اچھا۔ تیݙی جٹوائی ہئی؟ نہیں، جٹوائی میں وی کوئی لو کیتے۔ زمیندار تاں آہدن ساݙے خرچے تھئے پن۔ زمیندار خرچے پن، زمیندار روندن، او آہدن ساݙے خرچے پورے نہیں تھئے، کݨک ڈھہہ ڳئی، 5 تے والا، اے والا 5 کوں وت 5500 تے وت 5600 تے۔ حکومت کوں توں چا آکھسیں، دعا کریسیں کݨک واسطے؟ ہاں۔ اچھا۔ ٹھیک ہے، مہربانی، اللہ راضی ہووے۔ میں کہ السلام علیکم دوستو، اے پاݨی ہے تے ݙیکھاں زمینداراں کول پچھدے ہیں، اے کیڑھی جاہ تے ٻاہندن تے کون ہن تے کیا چشمہ رائٹ بینک کینال جیڑھی زمیندار دی ریڑھ دی ہݙی ہے، ݙیکھاں انہاں کول پچھدے ہیں، ݙیکھاں انہاں دی ریڑھ دی ہݙی کمزور ہے کہ کیویں ہے۔ السلام علیکم۔ کیویں حال ہے سائیں، خیریت ہے؟ جی ہاں سر۔ ٹھیک ٹھاک؟ جی ہاں۔ کتھاں ٻاہندے؟ اساں ٻاہندے شاہ اجمل۔ زمیندار ہیں؟ جی ہاں۔ اے پاݨی جو ہے ودے کیویں خوشی محسوس تھئی ہے کہ کوئی نہ؟ جی ہاں، ایندے وچ خوشی محسوس ہی تھی ہے، ساݙے چاول سکدے پئن۔ اچھا، جی۔ چاول واہی پائے وے؟ جی ہاں۔ تہاکوں جو منع کیتے سے بھئی چاول نہ وہاؤ۔ تے اساں خوشی کن واہے پئے کہ گنا ہی وہیسوں تے چاول وہیسوں، پاݨی آ ویسی۔ اچھا، کتھوں آسی؟ بھئی نہر توں آ ویسی، وݙی توں۔ اچھا۔ جی ہاں سر۔ تہاکوں پتہ کوئی نہیں جو نہر خراب ہے، کتنا سال تھی ڳئے؟ جی نہیں، ساکوں آکھیا نا جو نہر مکمل راہسی، علاقے چاول لاؤ، ایں علاقے دا پاݨی پورا تھیسی۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ تے کیویں چاول ݙسدن تے واہے ویسی جیڑھے خرچہ کیتی کھڑے پنیری دا؟ مشکل۔ اچھا۔ سکدے پئن۔ وت ہݨ چا کریسو؟ پنیری کوں گھا کھوے، مال کوں کھویسو؟ جی ہاں، مال کوں کھویسوں، ٻیا کیا کریسوں، نہ پاݨی ہے، مال ہی مردے، بندے وی مردن۔ جی۔ پاݨی کونی، مینر دی صفائی وی کونی۔ جی۔ پاݨی رک ویندے جیڑھا گھٹ آندے۔ اے تہاݙے شہر دے ایݙے ملک جو ہن، جی اے ہاں۔ 5، 5 روپے جمع کر کے تے نہر دی صفائی کراون اچا مردن۔ جی ہاں۔ ہیں؟ کون ہے اتھوں دا وݙا؟ کیتے سے، اتھوں دا وݙا ملک کریم وی ہے۔ ہاں، ملک کریم۔ ملک کریم جکھڑ۔ اچھا، ٻیا؟ تے اپݨا ملک ظفر وی ہے، ملک فقیرا صاحب وی ہے۔ ملک فقیرا مڑل جو ہے۔ اسلم جکھڑ وی ہے۔ ہاں۔ تے اپݨے علاقے دے کیوں نہیں سوچیندے؟ چاہندن ولا پچھلے عمراں دی کر غریب تھی ونڄن۔ باقی جیڑھے ہن سارے۔ السلام علیکم میرے دوستو، ایں ٹائم میں شاہ اجمل دے بالکل سامݨے کیاں کھڑاں تے شاہ اجمل دے زمیندار کول انٹرویو گھندے ہیں بھئی یار توں چشمہ رائٹ بینک کنال تیݙے نالا در تے ٹپدا پئے تے توں شہر کول رقبے تے آیا پئیں تے تہاݙا کیا پاݨی پورا ہے؟ پتر اٹھی کاݨا، پاݨی کیݙے دا ہے؟ اے ݙیکھ پاݨی ہے، پاݨی ہے۔ تے اے لوک زمین وہیسن، ݙیکھاں زمیندار کھڑے نے، انہاں کول پُچھدے ہیں۔ ݙیکھاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے بھئی، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، تکڑے ودے، اللہ پاک خوش رکھے۔ اے پاݨی کݙݨ دا آیا ودے لالا؟ پاݨی لالا اے اڄ تقریباً تری چوتھی ݙیہاڑ ہے، پاݨی ہے وی کوئی نہ۔ اچھا۔ جی ہاں، پہلے کوئی زیادہ تھیا ہئی؟ پہلے تھیندے نا تاں ݙو ترے ݙیہاڑ بند رہ ویندے ملر۔ اچھا، بند کیوں تھی ویندے؟ پاݨی ختم ہوندے پچھوں۔ اچھا، پچھوں اڑاں ݙیندن لوگ، کیا وجہ ہے؟ اڑاں ݙیندن، پاݨی پورا کوئی نہیں ملر اچ۔ پاݨی کوئی نہیں۔ تے اے تہاکوں آپ کوں پتے جیکوں 3 سال تھی ڳئن، چشمہ رائٹ بینک کنال دے وچ مٹی ہے 1500-1600 فٹ نہیں، 7000 فٹ ہے، جیڑھی 8 فٹ نہر پاݨی چلدا پئے۔ تک بار بار اساں تقریباً 21-22 مہینے تھی ڳئن جو ایہا اساں سلسلہ چائی رہے ودے ہیں جو بھئی ہݨ تساں ایں نقصان کوں برداشت کریندے پئے وے۔ جی۔ ٹھیک ہے، تہاݙے فصل ختم تھیندے پن، میکوں تاں کہیں قسم دا کنوں فصل نظر نہیں آندا تہاݙا۔ جو پاݨی کوئی نہیں، فصل کتھوں آسی؟ تے اے تساں اپݨے زمینداراں کوں مل کے اپݨے 10-10 روپے کنال دے وی کرو نا، 10-10 روپے کنال کے، اے نہر صاف تھی سڳدی ہے۔ تے کیوں تہاݙے علاقے دے سردار نال نہیں تھیندے؟ انشاءاللہ ہݨ کٹھا کریسوں، تھیسن۔ اچھا، ہاں ملک صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ تیݙی کیا صلاح ہے؟ انشاءاللہ بھائی، ایہا ترتیب ہے جیڑھی آکھی سے بھراواں کوں۔ صفا کرویندے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ چندہ کریندے پن؟ جی ہاں، انشاءاللہ کرویسوں چندہ۔ اللہ۔ ٹھیک ہے۔ پاݨی دی پوزیشن ہے جیڑھی ݙسدی کھڑی تہاکوں حال ہے صورت۔ اچھا، ایسے بے زمینداراں دے حالات ہن، تاں تہاݙے نال کہیں رابطہ کیتے جو بے صفائی دے بارے کم کریندے؟ جی نے، حالے تک تاں کہیں رابطہ نہیں کیتا، اساں حالات کوں ݙیکھ کے آہدے ہیں رابطہ کریندے ہر بندے نال جو آکھسوں بھئی ایک مائنر صفا کرواؤ۔ اچھا، ٹھیک ہے، مہربانی۔